محبت پے جو اصول سید منور چاجو چے کیوں نہ کوڑا کول اوہے مانو ونی توں گولے جے کے محبت لے من تھوں کنی توں گولے ونی نواں مانو اساں ہوں سدھا سواں مانو توں گولے ونی نواں مانو اساں ہوں سدھا سواں مانو قسم کھنڑا جو ماہر ہر کوڑ تو جو تھو ظاہر ایہا مطلب واری طبیعت اسا مری ونیوں بھی نہ جانیوں توں گولے ونی نواں مانو اسا ہوں سدھا سواں مانو توں گولے ونی نواں مانو اسا ہوں سدھا سواں مانو صرف زبان مٹیا پر تجھی دل کان سچیا تجھی صرف زبان مٹیا پر تجھی دل کان سچیا جس موسا نہ فن کاری کر تجھا کوڑا تھیا سب ظاہر یہ مت اسا مری ونیوں بھی نہ جانیوں توں گولے ونی نواں مانو اسا ہوں سدھا سواں مانو توں گولے ونی نواں مانو اسا ہوں سدھا سواں مانو سچو کندو نا پیار وہیں توں کمن کے تائیں یار وہیں توں سچو کندو نا پیار وہیں توں تو تباہ گھنن جا کیا گھر ہر کوڑ تو جو چھو ایہا مطلب واری طبیعت اسا مری ونیوں بھی نہ جانیوں توں گولے ونی نواں مانو اسا ہوں سدھا سواں مانو توں گولے ونی نواں مانو اسا ہوں سدھا سواں مانو تو خوب سنانے زرداری محبوب سنانے تو کھیم جدو تو خوب سنانے زرداری محبوب سنانے تجھا مطلب وارا بھاکر تجھا کوڑا تھیا سب ظاہر یہ مطلب واری طبیع اسا مری ونیوں بھی نہ جانیوں توں گولے ونی نواں مانو اسا ہوں سدھا سواں مانو توں گولے ونی نواں مانو اسا ہوں سدھا سواں مانو توں قسم کھنڑا جو
सम